ساڑے گاؤں وچ لگن گیا ورلڈ کپ چھوٹے بیلاں نا۔ اس واسطے سارے انتظام ہوئی گئے مکمل۔ اگر تساں ورلڈ کپ تکنا ہے تاں اس واسطے اساں کی اچھنا پیسی ہے موہڑہ کنیال خادم آباد۔ اے ماشاءاللہ لکیر شروع ہونی ہے تے گھراں کولوں تے توڑ او اگے تک جانی ہے۔ لکیر تے تیار ہوئی گئی آلموسٹ ہی۔ بس ہن گیٹ بنائی رہے، پاپے لگے رہے، سیٹنگ کری رہے۔ تے کل اتھا ہوسی ہے چھوٹے بیلاں نا تماشا۔ یعنی کہ ساڑے گاؤں وچ لگسی ہے میلہ۔ اے ٹریکٹر پچھے بوٹا کیاں بدھا ہونا؟ اے بوٹا صفائی واسطے جی۔ اے چاچے وادی ہے جی، بوٹا بنو تے ذرا چمک شمک ہوے گراؤنڈ۔ دانداں کی اتھا دوڑنے وچ کوئی مسئلہ نہیں ہون گیا۔ لکیراں نی لمبائی کتنی ہے؟ تقریباً جی 180 گز۔ اس سائیڈ ساروں ہوسی ہے ہٹ۔ اتھا دا گیٹ بنی گیا، جھنڈے بھی لگی گئے اوپر۔ داند بھی دوڑسی نا تو اسی پتہ لگسی ہے واقعی میں کسا لکیرا پر دوڑیا سا۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا ہاں۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے اساں گلی چ نکلی تا آئی گئے ہاں۔ گلی نی صورت حال اج اساں کی قدرے بہتر نظر آئی رہی ہے، کیاں کہ اسی لگا ہے جھاڑو۔ ویسے تو اسی گند پیا سی ہے کافی زیادہ۔ اس نی صفائی ستھرائی ہوئی ہے تو ہن اس نی حالت کافی بہتر ہوئی ہے۔ کہ گرمی کافی زیادہ ہوئی گئی ہے، دو سو ترے دیہاڑے ہوئی گئے، بارشاں نہیں ہوئیاں ہیاں۔ تو جس نی وجہ سوں کافی زیادہ گرمی ہوئی گئی ہے۔ تو باقی آدھا ہے پار ماشاءاللہ سارا گراں، اس نا ویو بہت ہی خوبصورت ہمیشہ نی طرح۔ گرائیں چ اج پھریا ہے ٹریکٹر، کیاں کہ ہن بارشاں نا سیزن ختم ہوئی گیا، دھپاں نا موسم آئی گیا، تو ہن ظاہر ہے باڑیاں لین ہوسن تو پھر اگے کنکاں رڑسن۔ تو باقی ہن منگلا ڈیم وی سمجھو ہے واپس ہی ہوسی ہے، کیاں کہ ہن بارشاں نا سیزن ختم ہوئی گیا۔ سو اے اساں کی موقع دیسی ہے باڑیاں وچ کنکاں راہنے نا۔ میکی آواز آیا باہروں ٹریکٹر نا، میں چیک کراں کہ ٹریکٹر نا آواز کدھروں آئی رہیا۔ پاپا لگے سن، ساریاں باڑیاں لئی رہے سن۔ بارشاں سوں بعد اے باڑیاں لین کونی ہوئیاں سن، نہ ہی بارشاں وچ اساں کی موقع ملیا کہ باڑیاں لواں آ، کیاں کہ گھاہ کافی زیادہ ہوئی گیا سی باڑیاں وچ۔ باڑیاں لوانا ضروری ہوئی گیا سی، کیاں کہ ہن انہاں باڑیاں کی اگر نہ لوایا تاں پھر اے باڑیاں پٹن کونی ہونیاں۔ تے کنکاں کی وی دیہاڑے کجھ ہی رہی گئے۔ اگر انہاں باڑیاں کی ہن نہ لوایا تاں پھر کدوں لواساں آ؟ باڑیاں لوانے نی دیر ہوئی ہے تاں پرندے وی اتھا کافی زیادہ آئی گئے، کیڑے شیڑے کھائی رہے۔ کیاں کہ پرندیاں نا اے موجاں ہوئی جانیاں کہ جسا باڑی لو نا تاں او اتھا میداناں وچ آئی جانے کیڑے مکوڑے کھانے واسطے۔ پاپے ہوراں فل دھیان ہلاں پڑی ہے، انہاں نا دھیان پچھے ہی ہے۔ پاپے ہوراں ٹریکٹر ریورس آندا ہے، اسی ہن موڑی تے اگے کھڑسن ہے، کونے شونے صحیح بناسن ہے، کیاں کہ اصل باڑیاں نے کونے ہی ہونے۔ باقی آدھا جگہ رہی گیا، اسی وی کلیئر کرسن ہے۔ تے تکو نا پرندے کتنے زیادہ آئی گئے اتھے۔ انہاں نا وی ناشتہ اتھا بنی گیا۔ ہن ظاہر ہے انہاں نیاں موجاں ہوئی گئیاں جب تک پاپا ہور اتھا باڑی وچ ہے۔ اتھا وی محفلاں لئی گئیاں۔ پورے علاقے ایریا نیاں گائیاں اتھا ہی آئیاں ہوئیاں چرا کرنے واسطے۔ یہ گاں اساں کی کوئی غصے وچ لگی رہی ہے۔ اس نے کول میں گیا تاں میں ماری جاسی ماڑے خیال ٹکر وی۔ باقی ساریاں بش بش۔ اے گاں واقعی خطرناک ہے جی۔ اے تاں نیڑا ہی نہیں جان دینی ہے، ماڑے خیال سوئی وی ہے۔ اے اس طرح کوئی بہڑا بہڑی ہے۔ تے جس نی وجہ سوں اے کول نہیں جان دینی ہے۔ گائیاں اتھا اچھنے نی وجہ اے ہے کہ باڑیاں ہن لین ہونیاں پیاں۔ تے چرا سارا اتھے ہی ہے، تے سو اے گائیاں ساریاں اتھے آئیاں ہوئیاں۔ نہ صرف گائیاں آئیاں ہوئیاں، منجھاں وی اتھے آئیاں ہوئیاں جی۔ او پار منجھاں نے۔ اے گاں بہت ہی زیادہ خطرناک ہے۔ میں وی اس تو ڈری رہیا، او ماڑے سوں ڈری رہی ہے۔ دوئے کول کسا سوں ڈری رہے ہاں۔ باقی پوڑنے آں اپنے گرائیں نی گلی۔ اور اج سفر کرنے آں پیدل۔ کافی دیہاڑیاں سوں بعد ماڑا موڈ بنتا ہے کہ اج سفر تھوڑا پیدل کیتا جائے۔ اور چیک کیتا جائے کہ لتاں وچ جان کتنی ہے۔ لو جی، آ گئے اساں سیاخ روڈے پر۔ او عوام تکو کسے نسو نس جائی رہی ہے ڈڈیال نی جانب۔ اس جگہ ماشاءاللہ ساڑے گرائیں نا ویو بہت ہی پیارا ہونا ہے۔ یہ ساڑی مین خیری ہے اور اے پار ہے ڈھوک پہلی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلے یو کے آلیاں نے۔ اتھا ساڑے بنگلے چڑھائی پڑے۔ اور سائیڈاں پر سبزہ ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہیا۔ ساڑا ٹور وی اس سائیڈ کافی دیہاڑیاں سوں بعد ہویا۔ اے بکریاں میں تکی تے مڑی تے واپس ہوئی گئیاں۔ تے پار ماشاءاللہ تساں چیک کرو، یو کے آلیاں نی کوٹھی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ایک کوٹھی ہے۔ اس گلی وچ اچھو تاں سبھاں سوں پہلو کوٹھی ایہی نظر اچھنی ہے۔ تاں اے نہ نظر اچھی ہے تاں پھر کیہڑی نظر اچھی ہے؟ تاں باقی اس نے نال ہی بہت ہی قدیم امباں نا بوٹا لگا ہوا ہے۔ ہن امباں نا سیزن تاں گزری گیا، اساں لیٹ ہوئی گئے ہاں۔ اے ہے کہ پہلو اساں اچھنے ساں، امب اساں کی ملی جانور۔ جس اساں عرصے بعد گرائیں محلے وچ نکلو نا، تاں اس ویلے گرائیں محلے وچ سسٹم چینج ہوئی جانا۔ اس سائیڈ آیا تاں می اتھا سارا کچھ اوپرا اوپرا نظر آئی رہیا۔ اے پہلو اتھا دیوار کونی ہونی سی، اے ہن اتھا دیوار ہوئی گئی ہے۔ ہن اتھوں گڈی موٹر سائیکل نہیں لنگھی سکنا۔ پار سارا کچھ چینج نظر آئی رہیا۔ دیوار ہونی سی، مکان اتھا پرانا ہونا سی، او ہن ختم ہوئی گیا۔ ہن سارا کچھ اتھا نیا نیا ہوئی گیا۔ اتھا پرانیاں یاداں ہونیاں سن، پرانیاں یاداں ہن ختم ہوئی گیاں۔ اتھا ہن نویاں یاداں بنی گئیاں۔ مکان تے اجے پلستر کونی ہویا، اجے صرف اس نی چنائی ہوئی ہے۔ اور پاپا وی ادھروں لگے اچھنے ٹہنے ٹہنے، ماڑے خیال سائیڈ پر ہوئی جا، چنگی گل ہے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اے مکان ہی بہت ہی زیادہ پرانا سی، بس دیہاڑے تکنا سی، اے ہے کہ ہن اتھا چلو ٹیمے نال نواں بنی گیا۔ اس گلی وچ سکون ماحول تے میٹھے چاول ہی ہے، کوئی شور شرابہ کونی ہے۔ ویسے اکثر تساں گلیاں جانا، اتھا شور شرابہ کافی زیادہ ہونا ہے۔ اتھا جنگل پیا ہوا سی، اے ہے کہ سائیڈا پر انہاں بیکر تے بوٹی کٹی ہے، ہن ٹریکٹر ٹرالی گڈی اتھوں ایزیلی گزری تے نیچے گرائیں وچ چلی جانی ہے۔ اے گند آلا ماحول صرف ساونا نے مہینے چ ہی ہونا ہے۔ ویسے اتھا بالکل صاف ستھرا ماحول ہونا ہے۔ جسے اے روڈے پر ہے، تاں باقی سب بارشاں ہونیاں یا ماحول سارا اس طرح نا ہوئی جانا۔ اے بوٹی وی بہت ہی خوبصورت لگنی ہے، جسے اسی چ پھل نکلتے ہون۔ تاں ویسے اس نے نیڑے بکری وی نہیں جانی ہے۔ تاں اس سبزے وچ ماشاءاللہ تکو روڈ کتنی پیاری لگی رہی ہے۔ دیہاڑی پیاری لگنی ہے تاں راتی خوفناک لگنی ہے۔ اس جنگلے وچوں راتی 7 بجے وی کوئی نہیں لنگنا۔ تاں راتاں نے 12 تاں دور رہی گئے۔ طوفانی بارشاں نی وجہ سوں روڈاں نی وی تباہی نکلی گئی ہے، بٹے سارے باہر آئی گئے۔ اور بارش ہوئی نا، اے جیہڑے بٹے اساں کی نظر آئی رہے نا، اے وی نظر نہیں اچھن گے۔ پار لگی ہوئی ہے مکھ، کھماں تگڑیاں ہوئیاں ہوئیاں، دل ایہا کرنا ایک بندہ اتھوں چھال ماری نا تے کھم کھوئی جانا تے اسی پکے تے مزے کرے۔ مکے نی حالت تکی تے ویسے وی ایہہ پتہ لگنا کہ کوئی پھری گیا راتی اج۔ کیونکہ مکے نی حالت ادھروں خراب ہوئی ہوئی ہے اس پرلی سائیڈ سوں۔ ہن پتہ نہیں ڈنگر گیا یا باہر لگیا، اے ہن مالکاں کی پتہ ہوسی اس گلا نا۔ کہ اے ساری حالت طوفانی بارشاں نی وجہ سوں ہوئی ہے۔ اتھا بہت بڑا پیر ہونا سی ہے، جیہڑا بارشاں نی وجہ سوں ٹٹھا آ۔ سال ڈیڑھ ہونا پیا، اے جے پیر دوبارہ نہیں چان ہویا۔ تو باقی آ ماشاءاللہ اساں چیک کرو یو کے آلیاں نے بنگلے، بہت ہی خوبصورت بنگلے۔ جیسے اس گرائیں چ انٹری مارو تے فرنٹ پر ایہا بنگلہ نظر اچھنا۔ تے اتھا نہ صرف ایہا بنگلہ ہے، ہور وی بہت ہی خوبصورت خوبصورت بنگلے اتھا موجود ہے۔ باڑیاں نی کھدائی ہوئی رہی ہے، پاپا لگے ہوئے فل فارم وچ، نسو نس پاپا جائی رہے، کیاں کہ اے ایریا پاپے ہوراں سارے اج مکانا آ۔ پاپے ہوراں اس گھر جانا وی کونی ہے جد تک اے باڑیاں مکی نہ جانا۔ پاپے ہوراں وی فل ہل دبائی وی ہے زمیناں وچ۔ پورے علاقے نے پرندے اتھے اچھی تے کٹھے ہوئے نے۔ انہاں نیاں اتھے موجاں ہوئی گئیاں۔ اے تکو، ہوئے ہوئے ہوئے۔ کوئی 200 پرندہ اتھے آیا آ کیڑے مکوڑے کھانے واسطے۔ انہاں کی خبر ہوئی گئی ہے، فلانی جگہ جاؤ ہے، اتھے ٹریکٹر لگا ہونے تے کیڑے مکوڑے کھلے وافر مقدار وچ نے۔ سارے گاؤں وچ لگن گیا ورلڈ کپ چھوٹے بیلاں نا۔ اس واسطے سارے انتظام ہوئی گئے مکمل۔ اگر تساں ورلڈ کپ تکنا ہے تاں اس واسطے اساں کی اچھنا پیسی ہے موہڑہ کنیال خادم آباد۔ اے ماشاءاللہ لکیر شروع ہونی ہے گھراں کولوں تے توڑ او اگے تک جانی ہے۔ لکیر تے تیار ہوئی گئی آلموسٹ ہی۔ بس ہن گیٹ بنائی رہے، پاپے لگے ہوئے سیٹنگ کری رہے۔ تے کل اتھا ہوسی ہے چھوٹے بیلاں نا تماشا۔ یعنی کہ ساڑے گاؤں چ لگسی ہے میلہ۔ ساڑے گاؤں چ میلے گھٹ ہی لگنے، پر جسے لگنے نا تاں پوری دنیا وچ رولے پئی جانے کہ چلو جی چلو، خادم آباد چلو، اتھا لگا نے میلہ۔ تاں جنوں وی انشاءاللہ، انشاءاللہ اس میلے نے پیسن نے رولے۔ لیک تاں انہاں بہت ہی پیاری بنائی ہے، بالکل پلین۔ دانداں کی اتھا دوڑنے وچ کوئی مسئلہ نہیں ہون گیا۔ اے دا انہاں لائی ہے نشانی، فرسٹ گیٹ اتھا ہوسی ہے، دوسرا گیٹ او دا پار لائی رہے۔ اے ہے داند ادھر دوڑسن اور ادھر جاسن ہے۔ تاں ویسے اتھا انہاں کافی فاصلہ وی رکھی اڑیا۔ اگر داند ادھر دوڑی تے وی ادھر اچھن نا، تاں اے ہے کہ دوباروں اندر نہیں ہون گے۔ اور اس تو بعد انہاں کی ڈک وی لگی جاسی ہے، زیادہ دور نہیں جان گے۔ گیٹاں نے بانس ایدا ہے، انہاں نے اپر جھنڈا وی لگایا کشمیر نا اور پاکستان نا وی۔ اے اس سائیڈ واسطے، اے جھنڈے اس سائیڈ واسطے۔ اس سائیڈ انہاں آلموسٹ ہی لائی اڑے، بلکہ جنے لگے ہوئے انہاں کی او لائی اڑے۔ اے جگہ بالکل کھلی ہے، عوام کی تکنے وچ اتھا کوئی مسئلہ نہیں ہون گیا۔ اتھا اپر آڑیاں بڑی بہی سکنے۔ اتھا جگہ وی کافی زیادہ کھلی ہے، جدھر تساں تکسو نا ہر طرف تساں کی میرا نظر آئی رہیا ہوسی ہے۔ اس سائیڈ ٹرالیاں لگی جاسن ہے۔ اس سائیڈ ہے کہ عوام بہی جاسی ہے آڑیاں پر۔ فلی انجوائے کرسی ہے، انہاں کوئی مسئلہ پریشانی نہیں ہون گیا۔ اہلیان خادم آباد جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو سارے؟ تو فائنلی او دیہاڑا آئی گیا تماشے والا، جس طرح انتظار سی بے صبری نال۔ بس جی، انشاءاللہ موسم اگر ساتھ دیتا تو کل انشاءاللہ دیہاڑا آئی گیا۔ اے کہڑے دانداں نی دوڑ ہوسی ہے؟ اے جناب ایک کھیرا تے ایک دوانا۔ نکے داند۔ چھوٹے داند۔ چھوٹے داند۔ تے کتنا ٹائم لگا اے گراؤنڈ تیار کرنے کی؟ دو ایک دن لگی گئے جی۔ انشاءاللہ سارے محنت ہے، شان صاحب ہے، لالا انصر ہے، تنجیب ہے۔ اور بھی بندے جیہڑے اتھے مسنگ ہے۔ چاچا وادی ہے ریپر سوں۔ تے سارے بندیاں نی محنت نال ہویا جی تیار، 2 دن لگے۔ کتنے بندے شامل ہو اس وچ؟ سارا علاقہ ہی شامل ہے جی اپنا، سارے ہی تقریباً کوئی سارے ہی سپورٹ کیتی۔ تے کتنے بجے اٹ ہوسی ہے کل؟ کل انشاءاللہ 1 بجے جی اٹ ہوسی۔ تے تکنے آلیاں کیا آخنے ہو؟ تکنے آلیاں کی آخنے آں جی، اچھو، چنگا شوق ہوسی، سارے بندے تعاون کرو اور تماشا کامیاب کرو۔ ذرا عوام ایسی ہے، تماشا کامیاب ہوسی ہے، تاں اگے بھی اس طرح نے تماشے لگنے رہسن۔ انشاءاللہ جی، انشاءاللہ ضرور۔ تاں باقی 21 تاریخ آلا بھی تماشا اتھے ہی ہوسی ہے؟ کوئی پتہ نہیں 21 تاریخ۔ 21 تاریخ آلا بھی اتھے ہی؟ 21 آلا شاید آلی گل ہے اتھے ہی ہے۔ امید ہے، ظاہر ہے ہن گراؤنڈ انہاں کی تیار ہویا لبھی رہیا، ہونا چاہیے۔ تاں باقی اٹ ادھروں ہوسی ہے یا ادھروں ہوسی ہے؟ اے ہے کہ چلو ادھروں ہے کہ ڈک بھی لگی جاسی، داند زیادہ دور نہیں جان گے دیواراں نال۔ ہاں، اگے اگے بڑی سیفٹی ہے اگے۔ اے تساں نے انتظام کتھا تک پہنچے؟ انتظام کمپلیٹ ہی ہے جی، بس جھنڈے شنڈے لانے پے آں تے باقی تقریباً سارا ہی ہوئی گیا کلیئر۔ لکیر۔ ٹرالیاں شرالیاں لاساں شامی آلا اس سائیڈ پر، ایک سائیڈ ہے پر بنی پر۔ کتنیاں ٹرالیاں لگسن؟ تقریباً اٹھ نو لاساں ٹرالیاں۔ باقی او جگہ تے پارلی ٹھیک ہے، چلو اچی جگہ ہے۔ اچی ہے جگہ، او ٹھیک ہے۔ چلو ہے کہ باقی تے ٹرالیاں لئی جاسن۔ جی ہاں۔ عوام کی صحیح انجوائمنٹ والا ماحول لبسی ہے۔ تماشا ہوسی اور اچھے داند ہوسی۔ تے کیا امید رکھنے ہو کہ کتنے اک جوڑ اسی چ؟ 100 پلس ہی ہوسی انشاءاللہ۔ 150 تو اوپر ہوسی جی، کیا کرنے لگے؟ ترے چار ماڑے کول آئی رہے نے۔ چاچے ہوراں نے داند ہوسی نا؟ چاچے ہوراں نے داند ہوسی جی۔ چاچا، آپو اتھے ہوسی جی۔ چاچے ہوراں جسلے داند اپنا آندا سی، اس ویلے وی رولا پیا سی ہے۔ تاں انشاءاللہ کل وی ہوسی ہے۔ کل وی انشاءاللہ رولا بہت۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کوشش بندے ہیں جی۔ ہاں، کیا بات ہے۔ اے سچے مین گل، لکیراں نی لمبائی کتنی ہے؟ تقریباً جی 180 گز۔ 180 گز۔ 180 گز۔ اساں لکیر وی چیک کیتی ہے جی، گراؤنڈ نا ماحول وی چیک کیتا ہے۔ بہت ہی پیارا ماحول ہے اور بالکل اے لکیر اساں چیک کری رہے ہیں، بالکل ایک لیول وچ ہے۔ اکثر گراؤنڈاں اساں جانے ہاں، ایک سائیڈ سے اچائی ہونی ہے تے ایک سائیڈ سے لفی وی ہونی ہے۔ تے دائیں سائیڈ دندا لگنا نا تے اس ویلے اس نی بس ہوئی جانی ہے۔ اتھے آ کے تماشا تساں کی اچھا تکنے واسطے ملسی ہے۔ اساں نویں بندے آں جی، اے بھائی وادی ہے، ریپر سوں۔ ہاں، اے پرانے بندے۔ ہاں، اے پرانے بندے، سارے سمجھدار آدمی، انہاں کی صحت پتہ ہے۔ اتھے پچھے انہاں تیار کیتی نا ریپر وی لکیر۔ ماشاءاللہ، اچھا تماشا اتھا وی ہویا سی۔ ریپر تے اے ساڑا اپنا ایک گھر ہے نا جی۔ اے وی اپنا ہی گھر ہے ظاہر ہے۔ ڈڈیال پورا اپنا گھر ہی ہے۔ انہاں نی قیادت ہی ہے جی اج۔ چلو، ایسا ایسا بندہ سہی جانا نا۔ بڑا بندہ نال ہویا تے۔ چلو، انہاں نی سربراہی وی جی، چلو، بڑا اچھا۔ حاجی القاب صاحب اج بزی ہے جی، انہاں نے وی بہت سپورٹ کیتی، انہاں وی دسیا دسایا بہوں ہے جی، انہاں نا وی شکریہ کرنے آں۔ اے ٹریکٹر پچھے بوٹا کیاں بدھا ہونے؟ اے بوٹا صفائی واسطے جی، اے چاچے وادی ہے جی، بوٹا بنو تے ذرا چمک شمک ہوے گراؤنڈ۔ پہلی باری تکیا ہے کہ بوٹا پچھے بدھا گیا۔ چاچا وادی پورا ماشاءاللہ بوٹا کپایا، ذرا انجوائے کرے نا بندے۔ اے بوٹا اسا ماریا رکھیا ہونے؟ اسا مارے اسپیشل۔ اے گھر مڑی کے نہیں جانا یا؟ نہ، اے کوئی بالن کھاتا چلسی نا جی۔ نال صفائی وی ہونی پئی آ تے نال ہی بالن کھاتا وی ہوئی جاسی ہے۔ اے کوئی مالی جھکھاں شکھاں ٹٹھا سی ہے۔ انہاں چلو ہے کہ نال ہی صفائی کرو ہے اس نال۔ اے ہے کہ اس نال میداناں پر لکیراں وچ جتنے روڑے ہونے نا، او سارے صاف ہوئی جانے۔ اے نکے نکے روڑے جو تساں نظر آئی رہے نا، اس نال اے ہے کہ سارے روڑے سائیڈ پر ہوئی جاسن، میدان نی صفائی ہوئی جاسی ہے۔ اس سائیڈ ساروں ہوسی ہے ہٹ، اتھا دا گیٹ بنی گیا ہے، جھنڈے وی لگی گئے اوپر۔ یہ ماحول سارا کل ہوسی ہے۔ جیڑی اتھا عوام ایسی نا، تاں او اس میلے کرسی ہے انجوائے۔ باقی ارد گرد نا سا ماحول چیک کرو جی، خوبصورتی چیک کرو ایک باری، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیارا ویو ہے۔ سائیڈاں پر گراں ہے، پہاڑ ہے، اور اس نے بیچ جو اے میلہ لگی رہیا۔ ایک باری عوام اتھا ایسی نا، تاں اسی چس ایسی ہے جی۔ اتھوں کھلی تاں تساں کی پوری ایک باری لکیر میں چیک کرانا۔ اے لکیر اتھوں شروع ہونی ہے، او پار گھراں تک جانی ہے۔ لمبائی ہے اس نی 180 گز۔ تے لکیر بالکل سدھی ہے، گول نہیں ہے۔ داند وی دوڑسی نا تاں اسی پتہ لگسی ہے، واقعی میں کسا لکیرا پر دوڑیا سا۔ اور اے لکیر، اے میدان بالکل خادم آباد روڈا کول ہے۔ او پار تساں کی گڈی جانی نظر اچھنی ہوسی ہے۔ او خادم آباد مین روڈ ہے، اتھوں اتھا اچھنے جیاں گڈی پر صرف 2 منٹ لگنے اور تساں اس میداناں وچ، اس میلے وچ پہنچی اچھنے ہو۔ شام ہوئی گیا تاں سورج آلموسٹ ہی ہن لہنا پیا۔ پر ساڑے پاپے سٹل لگے ہوئے، کم کاج کری رہے، اس نی کلوزنگ کری رہے، تاکہ کل عوام کی چنگے سو چنگا تماشا تکنے واسطے لبھے۔ باقی اساں کی اے پار ویو بہت ہی پیارا لگا سی ہے۔ تاں میں آخیا جانے جانے اے وی عوام کی چیک کرائی اوڑاں جی۔ ماشاءاللہ ویو تساں ایک باری چیک کرو جی، بہت ہی خوبصورت ویو۔ اے نے خادم آباد بازار اور اے اگے خطہ پٹھوار نا علاقہ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ اور اے شام نے ٹائم نا ویو بہت ہی پیارا لگی رہیا، سورج لہی رہیا اور ایک دو منٹاں وچ اے سورج لہی جاسی ہے۔ اتھا چرا کرنے واسطے گائیاں کافی زیادہ آئی گئیاں، پورے علاقے ایریا نی گائیاں اتھا آئی گئیاں۔ ہن باڑیاں لین ہونیاں پیاں، تے ڈنگراں کی جتھا چرا لبھنا نا، اے وی اتھے ہی جانے۔ تے باقی اساں نہ صرف خادم آباد نی عوام کی انوائٹ کرنے آں، بلکہ اساں پوری ڈڈیال نی عوام کی اتھا انوائٹ کرنے آں خادم آباد میلے پر، خادم آباد تماشے پر، کیونکہ تساں اے لوک اسو ہے تے اے میلہ کامیاب ہوسی ہے۔ بس تساں لوکاں اس میلے کی کامیاب کرنا ہے، تے سو اس میلے پر لازمی اچھنا ہے۔ گھر نہیں بہی جانا ہے۔ کل 2 بجے لازمی لازمی اس میلے پر اچھنا ہے۔ تاریخ ہے 14 اور دیہاڑا ہے سنڈے نا۔ تے باقی ماشاءاللہ انہاں لکیر بہت ہی پیاری بنائی ہے، بالکل ایک لیول وچ۔ اہلیان خادم آباد بہت ہی اچھا کم کیتا ہے، مہاڑا تے دل خوش ہوئی گیا۔ تے باقی اس طرح نے تماشے اتھا ہونے چاہینے۔ اے ہونا ہے کہ عوام ایک دوسرے نال ملی جانی ہے تے نال انجوائمنٹ وی ہوئی جانی ہے۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تے معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔